السلام علیکم، تساں میݙے ݙیہدے ساݙا وسیم گنگوہ یوٹیوب۔ چینل۔ تے اڄ میں تہاکوں ݙکھیندا پیاں اپݨا چھوٹا شہر، ڄلدے توں سامان وی گھندے سے تے چکی توں اٹا وی چیندے سے۔ تے باقی ساݙا ڈرائیور آ، مطلب کہ ڈرائیور چیک کرو، اے ساݙا ڈرائیور۔ ہݨ آپاں گاڑی کیتی سے سٹارٹ کر، ہݨ پیا ونڄ ڄلدے سے اپݨے چھوٹے شہر، مطلب کہ ساݙا گھر ایں جا تے ایݙو ایݙو امان تے میں تہاکوں ݙکھیندا پیاں۔ چیک کرو۔ باقی ہݨ آپاں انہیں کر ڄلدے ڄلدے تہاکوں ݙکھیندا میں اپݨا چھوٹا شہر۔ باقی بسم اللہ، ڄلدے ہیں ڈرائیور۔ باقی چیک کرو۔ باقی اڳی تے وی تہاکوں اتھوں دا ایہو ݙکھیندے سے کہ اساں کتھاں کتھاں ڳئے رہندے سے۔ چیک کرو۔ اوئے اوئے، سکون سکون نال ڄل پیا ڈرائیور ساݙا۔ سکون سکون نال ڄل کے میں اپݨے ویوریں کوں بالکل ݙکھا نا کہ اساں کیڑھی کیڑھی جاہ تے لڳے سے۔ باقی تہاکوں اساں ڄل تے اتھوں دا ݙکھیندے سے ویو اپݨے نالا چوک تے، اتھوں پھر کجھ دوست وی ہن۔ باقی ڄل تے باقی ہݨ آپاں اتھاں ڳئے، مطلب کہ دڳ اچ سے، دڳ دا میں تہاکوں ݙکھیندا پیاں اتھوں دا ماحول کہ کیا کیا ماحول ہے۔ اڳوں کر دڳ تے ٹریکٹر وی مطلب کھڑے ہی کھڑے ہن۔ تے حالی فی الحال ساݙا رستہ ہی مطلب کہ تھوڑا جا بالکل کھلی، تہاکوں ݙکھیندا پیاں ٹریکٹر کیڑھا ہے۔ 1 2 3 گو۔ چیک کرو، ٹریکٹر اے ہے او۔ باقی اتھوں دا ݙکھیندا پیاں میں تہاکوں، موٹر وی ہے لڳی ہوئی ہے، یا ساݙے ہن، مطلب کہ ہن پئے عوامی ہن، تہاکوں ݙکھیندا پیاں میں، کوئی وی کہ کیڑھے ہن پئے او، آپاں ڄل تے تہاکوں ݙکھیندا پیاں میں۔ چیک کریسو۔ کیا حال ہے سائیں؟ خوش ہو، تکڑے؟ ہݨ آپاں انہیں کنے پچھدے سے کہ تہاݙی اتنی اتھاں غیر زمین ہے کہ کیا ہے کیا نہیں۔ اڳے ودھ ڄل تے کجھ دے کھاد وی رکھی ہے، ایک کھاد وی رکھی ہے، اے وی رکھی ہے، ڈبہ وغیرہ۔ باقی ہݨ آپاں انہیں کنے پچھدے سے کہ اتھاں غیر تہاݙی اتنی سائیں زمین ہے۔ ہاں جام صاحب۔ جی سر۔ سائیں، میں پیا پچھنا کہ اتھاں غیر اپݨی اصل، مطلب کہ زمین کتنی ہے؟ اتھاں 1 ایکڑ ہے۔ بس 1 ایکڑ ہے؟ اتھاں 1 ایکڑ ہے، ڈھیر ہے اُݙے۔ 20، 25 ایکڑ تھی ویسے۔ کتنی ہو رہے؟ 20، 25 ایکڑ اُݙے۔ ٹھیک ہے۔ مطلب کہ اتھاں غیر 1 ایکڑ ہے تے اوݙے اتنی ہے 20 توں 25 ایکڑ۔ ماشاءاللہ ساݙے بھائی ٻہوں توں ٻہوں اچھے زمیندار وی ہن۔ حالی فی الحال گرمی دی حالت دے وچ انہیں چیک کرو۔ باقی آپاں ڄل تے تہاکوں ݙکھیندے سے اتھوں دا اپݨے نالا چوک دا ماحول۔ اڳی تے تہاکوں ہݨ اتھوں دا حالی ویو وی چیک کرویندے سے، شمشیر پلیٹاں تے موٹر وی چیک کرو۔ چیک کرو موٹر۔ میرے کو اے نا، مطلب کہ سورج دی وجہ کنے اے پلیٹاں ݙے، کرنٹ ݙے تے او فی الحال کھڑن اتھاں غیر لاتی پاݨی۔ باقی تہاکوں ݙکھیندا پیاں کہ کیݙوں کر کرنٹ چھک تے ݙیندے تے کتھوں کر پاݨی آندے۔ تہاکوں ݙکھیندا پیاں ہݨ میں انویٹر جتھوں کر مطلب کہ کرنٹ کتنی سپیڈ ہے، چیک کرو۔ باقی ہݨ میں تہاکوں گھدم ݙکھا، باقی آپاں اتھاں کر پڄ تے تہاکوں ݙکھیندے سے۔ مطلب کہ میں اپݨے ڈرائیور کوں آکھیم، حالی توں رک تے میں اپݨے ویوریں کوں اتھاں ݙکھا گھناں۔ باقی آپاں ڄل تے تہاکوں ݙکھیندے سے اتھاں ڳئے لالا چوک، کہ اساں لالا چوک پہنچ چکے سے۔ کہ آپاں اتھاں ڳئے، مطلب کہ کالا چوک پڄݨ آلے ہاسے تے اڳوں آ ڳئے نا سارے، مطلب اذان ہوݨی وی ہن تے رکشے وی ہے، تہاکوں ݙکھیندا پیا میں رکشہ چیک کرویندا کہ کیڑھے کیڑھی لیبر تے ویندے پن باغ تے۔ او تہاکوں رکشہ وی اساں ݙکھیندے تے او اے رکشہ چیک کرو۔ مطلب کہ ساݙے ہک اذان ہوݨی دا ہے پیا رکشہ، باقی میں تہاکوں ݙکھیندا پیا لیبر کیڑھے کیڑھے اتھاں گھر ویندے پن۔ باقی اڳی تے میں تہاکوں ڄل تے ݙکھیندا پیا اپݨا لالا چوک۔ باقی اے او ہے لیبر۔ I love you. او اے ہے۔ باقی اپݨا ڄل تے تہاکوں ݙکھیندے پیسے اپݨا لالا چوک دا ماحول۔ باقی اتھوں لالا چوک ݙکھا تے چکی تو اٹا جاتے۔ باقی اپݨے انہوں کہتے سے، مطلب کہ مل تے ہݨ پہ اپݨ چھوڑدے سے اپݨے موٹر سائیکل تے، ساݙے ڈرائیور وی تیار ہن۔ باقی اپݨ لالا چوک تے تو پہنچ تے نکلے سے۔ چلو بھائی۔ واہ۔ واہ۔ ڈبل ڈرائیور ہے سارا بالکل۔ مطلب ہے۔ باقی ہݨ آپاں مطلب کہ اپݨے پہنچ چکے سے لالا چوک، جیڑھا میں تہاکوں آکھیا ہم کہ ساݙا شہر ہے، او اے ہے، تہاکوں ݙکھیندا پیا میں۔ اے ہن جوس آلے، چیک کرو۔ اوئے، اوئے، عقل نہ ݙکھا بس اتنی، عقل نہیں ہے ݙکھاوݨی بس۔ ہݨ مطلب کہ آپاں دکانے آلے کوں کجھ کوں ملدے سے، دکانے آلے کوں مل تے ول آپاں اتھوں ڄلدے سے گھر، چکی توں اٹا چا تے تہاکوں آکھیا سے۔ اے نا ساݙے راشد بھائی۔ السلام علیکم سائیں۔ کیا حال ہے؟ ہݨ آپاں اتھوں گھندے۔ تہاکوں پتہ ہے کہ ساݙا ایہو چھوٹا جیہا شہر ہے۔ ہݨ اساں اتھوں گھدے سے سامان گھن۔ چیک کرو۔ باقی یار، ہر کوئی کھلݨا نہیں، ہر کوئی اپݨی گھندے ہوتے گھندے۔ اساں تے ٻہوں توں ٻہوں غریب سے۔ باقی اپݨا اتھوں کر اٹا چا تے گھر ڄلدے سے، باقی لو you تھی۔ اے ہن ساݙے ڈرائیور، ڄل سائیں۔ اسٹارٹ کر۔ مطلب کہ چکی والا ہݨ آئے، بلا اے پہ ہݨ پہ پن ڄلدے سے اوندی چکی تے، ڄل سائیں۔ آپاں اتھاں ڳئے۔ پہنچ تے ݙکھیندے سے۔ باقی ہݨ آپاں اٹا ݙے سے چا، او کیڑھے بھائی ہن جیڑھے اساکوں اٹا چا ݙتے نے، اوہی تہاکوں ݙکھیندے تے۔ اذان پئے تھئی وت اپݨا ٻولیندے وے۔ اتنا ہے بس۔ اذان بس۔ ہک منٹ اتے کھڑا۔ گرمیاں گھٹیا کھڑے وزن نالوں۔ اچھا، اتے ہک منٹ کھڑا، ہک منٹ اتے کھڑا۔ وزن گھٹ ڳیا۔ اچھا، اتے کھڑا۔ اے کیا؟ کیمرے وچ کہنا۔ ایندا مطلب کہ ایندا وزن تھیا کھڑے 73 کلو تک۔ ہاں، ہاں۔ باقی تہاکوں گھدے تے ݙکھا، ہݨ آپاں اتھوں اٹا چا تے ول ڄلدے پئے سے گھر۔ باقی نیکسٹ ویڈیو ملتے ہیں، خدا حافظ۔